ہاں؟ کمو اسٹیج ءِ کش ءُ کراں گشوں کاٹک بکنیں، ما شما منتوار بیں۔ منی خیال ءَ بنندیں گوش بداریں، سک باز وش بی۔ مصطفی بلوچ، عارف بجولا، منتوار ایں عارف جان۔ مرچاں جنکاں لجکاں دیم ءَ کپگ منی۔ نگد عمری ببادات پر تو کلا، الما پلی گنداں دل جنگلا۔ انگتا تنگی حالا باور نکاں۔ دست دل ٹپی و پاد دل آبلا۔ بلکی عشق نمازی ببارت منزلا۔ دز نمازی گراں آپ کن چاگلا۔ چاگلا۔ اسٹیج دشتار تئی نیاما شانے تلا مبو، دشتار تئی نیاما شانے تلا مبو۔ شاعر درائیں گنوکاں اشانی دلا، شاعر درائیں گنوکاں اشانی دلا مبو۔ پلیز، میں پولیس والوں کو وہاں بھی اسٹیج کشوں میں فارغ کریں۔ اسٹیج کشوں میں فارغ کریں۔ کمو، کمو بنندے۔ ما و شمئے واسطہ اتکگیں، باید بنندے، مارا گوش بدارے۔ شما چو اشتاتگے، ما ہمے سمجھے ما گوں شادو ایں۔ واجہ یا براتاں، کمکے بنندے یار، شمئے منتوار ما براتاں۔ کمکے بنندے واجہ، کمکے بنندے۔ کمو بنندے جان، گوش بدارے۔ حیدر جان، بلال جان، کامران جان، باز ما منتوار، مارا گوشدارگ ءَ۔ شما کمو بنندے جان، اسٹیج ءِ کش ءُ کر ءَ بارگ بکنے۔ دیوان ءَ بنندے گوش بدارے، سک وش بیت۔ براتاں، عزیزاں، لطف کنے کمو بنندے یا برے پشتا۔ اگر ہر کس اذیتے بفرما ڈانا۔ او براتاں، عزیزاں، بنندے جالا یار۔ مئے شمئے مہمان اتکا کامران داد یار، اے چطور شما گوش کنے ادا گانا؟ شما نندے سکون سرا گانا گوش کنے، انگو وشتری مزہ ای دگرے یار۔ نندے، نندے، اے بابا کامران داد اتکا ادا، اے شاہ رخ خان نہیں۔ نندے، نندے، صحیح سرا۔ Hello, check. تئی دل تئی دل تئی دل تئی دل کہ چما پرشتا زوریں سرا زانا ترا نوں سنگتی گوں من دلان۔ ہر وہدا دل بلوٹی شراب وارت من کناں۔ اللہ شگر آصف چو کنگلا۔ یادان والے۔ بیا چراغ نازاکی، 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 نازاکی۔ کئی گورا نشتہ۔ ادا کسے، بزگیں دل کوریں۔ وش نہیں ادا کسے، بزگیں دل کور۔ تئی محبت یک دگہ وتی، یک دگہ وتی، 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 یک دگہ وتی کرتے مردمے بکن شوہاز، یک دگہ وتی کرتے مردمے بکن۔ راہیا یلہ دے تو زر و مال کمزوریں، راہیا یلہ دے تو زر و مال۔ تئی مئے پلیں براتے فرمائش، اختیار جان، ناکو یوسف، سعید جان، چونیں ظالمیں دنیا۔ امجد دریا، پلیں برات۔ ہمو اسٹیج ءَ کشوکاں باہر بکن کہ مانیٹر لگت نہ شان، دیما شما آواز صحیح رسیدہ۔ درائیں سنگت گلا بالا، مرچی لالا میں سالونکیں۔ بلے شت پیسر کمو اسپیکر ہم دیما چہ دیر تئی منا آواز صحیح منا رسگانی، قربان ببخش بلے۔